هايتي بادر قدر سنگیو دوستو بزرگو ہم عمر ساتھیو شاید میں نے سب کو سلام علیکم جس طرح کہ چوتھی صاحب نے دسیا کہ اللہ نے میں نے یاد ہی تھے کہ میں سب کو بچوں کو لیا ہاں جی ہاں فون فون شروع ہوئی میں کتنے ایسا بیٹھے بزرگ بیٹھے میں نے جی کل کرنے سے کہ راجا ਸਾਡੇ ਭਾਈ ਜੀ ਨਾਲ ਦਾ ਸਾਧੂ ਸਾਹਿਬ ਅਤੇ ਜਿਹਨੇ ਨਾ ਪਛਾਣਦੇ ਕਿਉਂਕਿ ਜਗ੍ਹਾ ਹੀ ਐਸੀ ਹੈ ਕਿ ਸ਼ਰਖਵਾਨੀ ਨਾਲ ਅਤੇ ਬੜੀ ਨਿਸਬਤ ਹੀ ਸੀ ਰਾਜੀਵ ਖਿਆਲ ਸਾਹਿਬ ਨਾਲ ਗਰਾਮ ਆ ਅਤੇ ਮੈਂ ਵੀ ਕਦੂਰ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮੇਰੀ ਬੜੀ ਫਰੈਂਡ ਸਾਰੇ ਸਾਰੇ ਫਰੈਂਡ ਅਤੇ ਰਾਜੀਵ ਸਾਹਿਬ ਨਾਲ ਵਾਕਾ ਵਾ ਇੱਥੇ ਸ਼ੇਰ ਅਸੀਂ ਸੁਣਨੇ ਸਮਝਣਾ ਦੇ ਬੱਚਾ ਕਸਿਕਲਿਆਂ ਨਾਲ ਵਿਚੋ ਕੀਤਾ اچھا شیئر کی سمجھنے لے چلے خوشی بھی گالی کہ پھر بندے کی سمجھنے لے بیٹھے گئے تو جو کچھ جن کی یاد آ میں سے سمجھنے سے ایک کرتا ہوں چودھری صاحب بڑھیا شیر کی گلا سے شیر دائم اقبال دائم نہ دیکھ نظر نہ رکھنا Thank you.